عہد سازیں پری عہد سازیں پری وحد گندا وگا میر زورا کبیت موسماں تنگ کاں شرطانی پلوا دوداں بے ننگ کاں گوں وطا جنگ کاں عہد سازیں پری ہانیانی نگاہ شے مریدانی چم امیتانی ختم راسرانی دلا پرت کوکو کنا عہد سازیں پری تو کہ گالے تا امیتی نالیت ملا تاہیری تنگین دیدگاں بکوار گل زمین موسمانی تباوش بیت عہد دلکش بیت جیڑگانی سفر جنت بچکندگی عہد سازیں پری تو کہ نالے زمین و زرے موسماں تو کہ کوکو کنے آکے وشیں بوا تو کہ لڈے پا ماہا جنے کندگی کھیچ ہامین بیت نود شنزاں بہارانی میچی نگا عہد سازیں پری کہ سہانی ملاراں کے گواتا دیے مارا دستا گریو میں آتا دیے آس ہنگر رکنت ماڑیانی بتاں ایکلاتانی برپیں بدن آپ بند ماں خمار جہاں ترکیت کشے شیشگے درستیں تامانی لذت آکاں رچاں عہد سازیں پری راج پہازیں پری تو کہ راستی یہ دروازگانی دپا دروگانی موجریں رنچاں بو جان بے میرے دیوال رازاں کرو جان بے ہمدہ چا سنگراں سوتی بندات بیت گل زمین مات بیت